دروت و درہبات منی مڑاداریں چاروک و گوشداروکاں۔ منا شمئے کستر عمران آدیش چہ پسہ بندنا کہ من پہ شما واجہ علی جمعہ زامرانی ءِ وانگی بزاں کتاب سوداگر یک ءِ گیدی کسہانی سیمی بار ءَ واناں۔ سرحال گیدی کسہ، سوداگر یک ءِ سیمی بہر۔ ندکار علی جمعہ زامرانی، شوہازکار عبدالکریم لاچار۔ جنک دل ءِ تہا ورناہ ءَ دوستیں نگاہاں چارگا ات و آئی ءَ دوست دارگا ات۔ ورنا ءِ گپ آئی ءِ دل ءِ تاراں سرینگا اتاں و جنک ءِ دل درک درک کنان ات و ورنا آئی ءِ دل ءَ جاہ کنان ات۔ جنک ءَ ورنا سک دوست بوان ات۔ جنک ءَ پرمہریں اندازے ءَ گوشت کہ تو ہچ پگر مکن و ہچ دلتپرکہ و پریشان مبو۔ اے بادشاہ منی پت انت۔ انوں تو منی دل ءِ قیدانہ ءَ اتکگ ئے۔ تو چش بکن، انوں تو قیدانہ ءَ برو۔ ہمک شپ منی وابجاہ ءَ بیا۔ من تئی واستا ورگ و چرگ کاراں ایر کناں۔ ورنا جنک ءَ چارگا ات و آئی ءَ باور بوگ ءَ نہ ات، بلے دگہ راہ نیست ات۔ آ دیر ءَ نشت و گپ و رپ اش کت و ورناہ ءَ باور بوت، آ تاں بام ءَ جنک ءِ ہم دیوان بوت۔ بام ءَ ٹک دست، جنک ءَ گوشت، تو پدا ہمے دیوال ءِ ٹنگ ءَ قیدانہ ءَ برو۔ پدا شپ ءَ بیا۔ انشپی شام ءَ تو منی گورا ئے۔ من تئی واستا وڑ وڑیں ورگ و چرگ ءِ تیاری کناں و کاراں۔ ورنا پدا بندیجاہ و قیدانہ ءَ شت۔ ہمک شپ ورنا جنک ءِ وابجاہ ءَ اتک و وت و جنک ءَ دیوان کت و ورگ وارت۔ کم کم ءَ آیاں مہر و دوستی ءِ گپ و تران کت۔ یک و دومی ءَ سک دوست بوت انت۔ ساہ و نپس اش بار کت۔ بادشاہ ءِ جنک سکیں شررنگیں جنکے ات و ایدگہ بادشاہانی بچکاں پہ جنک ءَ گواجار آورتگ ات، بلے بادشاہ ءَ کس نہ زرتگ ات۔ بادشاہ ءَ شرطے است ات کہ منی زامات دانائے بہ بیت و منی جنک ءِ ہمدرور بہ بیت و من ہما کس ءَ زامات کناں کہ منی شرط ءَ پورو بہ کنت۔ بادشاہ ءَ وتی شاہی دربار ءَ جار جت کہ منا دو اسپ است انت، ہم رنگ انت و ہم برابر انت۔ اشانی تہا ہچ تپاوت و پرکے نیست انت۔ اگاں کسے ءَ زانت انت کہ کجام مات انت و کجام چک انت، من آئی ءَ پہ وتی جنک ءَ زامات کناں۔ بادشاہ ءِ اے جار ءَ بادشاہانی چک و ایدگہ ورنا و کماش درست دربار ءَ اتکاں، بلے کس ءَ نزانت کہ چہ اے دوئیں اسپاں مات کجام انت و چک کجام انت۔ دوئیں ہمشکل و ہمرنگ اتنت۔ ہچ پرک و تپاوتے اے دوئینانی تہا زانگ نہ بوت۔ اولی روچ ءَ دربار ءَ اتکگیں ورنا و کماشاں کس ءَ اے پرک و تپاوت نزانت۔ ایدگہ روچ ءَ جنک ءَ گوں پت ءَ گوشت کہ بازیں ورنا و کماشے شما قید کتگ، مرچی قیدانہ ءِ قیدیاں بیار و اے جستاں بکن۔ بلکیں ہمے قیدیانی تہا یکے ءَ زانت مات کجام انت و چک کجام انت۔ بادشاہ ءَ وتی جنک ءَ گوں گوشت کہ اے چون بوت کنت کہ من قیدیاں بیاراں؟ جنک ءَ گوشت کہ من پہ شما اے وڑ بکن ات دانکہ مہلوک و مردم بزانت شما گوں ہرکس ءَ منصف و برابری کن ات۔ بلے بادشاہ سکیں ظالم و زوراکیں بادشاہے ات۔ آئی ءَ اے وڑ ءَ دوست بوگ ءَ نہ ات۔ بلے چہ وتی جنک ءَ لاچار بوت و اوی کت۔ بادشاہ ءَ وتی دربار ءِ وزیر حکم دات کہ قیدانہ ءِ مستر ءَ بگوش کہ باندا ملک ءِ درستیں بندیجاہ ءِ قیدیاں منی دربار ءَ بیاریت۔ جنک شپ ءِ ودار ءَ ات کہ اے روچ کدی کٹیت و شپ کئیت کہ آ ورناہ ءَ سوج بدنت۔ جنک ءَ ورنا سک دوست ات و ورنا ءَ ہم جنک سک دوست ات۔ ورنا ءِ بہت و تالہ پاد اتکگ ات۔ گوشے ورناہ ءَ گرکے پیشانی ءِ دیم ءَ کپتگ ات۔ جنک ورنا ءِ وداریگ ات کہ شپ بوت۔ ورنا ءِ آیگ ءِ وہد نزیک بوان ات و مرچی جنک پہ ورناہ ءَ سک وداریگ و سک بے قرار ات۔ جنک ءِ دل ءَ وہد اوشتاتگ ات۔ ورنا شام ءِ وہد ءَ چہ بندیجاہ ءِ دیوال ءِ ٹنگ ءَ جنک ءِ وابجاہ ءَ اتک۔ جنک ءَ ورنا گلائیش و بغل ءَ کت و گوشت کہ قربان و حیرات بباتاں تئی بروتانی سرا۔ تو مرچی سک باز دیر کتگ۔ من ءَ دیر انت کہ تئی ودار ءَ نشتگاں۔ ورنا ءَ جنک ءِ نوکیں اندازے دوستی و اے گپ سک باز وش بوت انت۔ ورنا چہ گل ءَ بال بوت و چہ جنک ءِ بغل ءَ در اتک و لگت دوچاپی ناچ ءَ۔ ورنا چہ گل ءَ و جنک ءِ شیرکنیں گپاں پہ دل ءِ سیر ءَ دوچاپی ناچ کت۔ پد ءَ جنک ءَ جست کنگ لگت کہ ہیر انت تو منی ودار انچو کتہ؟ جنک ءَ گوشت، ہو، من تئی ودار باز کتگ۔ بلے تو منی گپاں چہ دل ءِ گوشاں گوش بدار۔ باندا منی پت شمارا درستیں قیدیاں وتی دربار ءَ لوٹائینیت ءُ وتی دوئیں اسپاں کاریت ءُ پیش داریت۔ ہرکس ءَ اے اسپانی تپاوت ءُ پرک زانت انت کہ کجام مات انت ءُ کجام چک انت، من ہمائی ءِ بانور باں۔ بلے من دلجماں کہ اے تپاوت ءُ دگری ءَ ہچ کس نہ زانت، ابید تو۔ ورنا اے گپانی اشکنگ ءَ پریشان ءُ ہیالمند بوت۔ جنک ءَ وتی نرم ءُ نازرکیں دست ورنا ءِ کوپگانی سرا ایر کرت ءُ دور داتنت ءُ گوشت کہ جان من، تو ہچ دل تپرکہ ءُ پریشان مبو، من تئیگاں۔ من ترا گوشاں گوں کہ اسپانی تہا مات کجام انت ءُ چک کجام انت۔ چہ جنک ءِ گپاں ورنا ءِ دل وش ءُ شادان بوت۔ آیاں ورگ ءُ چرگ وارت ءُ جنک ءَ ورنا سوج ءُ سر کت ءُ دوئیں اسپانی دگری ءُ پرک گوشتنتی گوں۔ ورنا گلا بال بوت ءُ جنکے رخصت کت ءُ قیدانے ءَ شت۔ سہب ءَ قیدانے ءِ مستر ءَ ملک ءِ سجہیں قیدی بادشاہ ءِ دربار ءَ آورتاں۔ بادشاہ ءَ گوشت کہ منی اے دوئیں اسپانی پرک ءُ دگری ہرکس زانت، آ منی زامات انت۔ درستیں قیدیاں اسپانی دگری نہ زانت انت۔ گڈسرا بادشاہ ءِ جنک ءِ سنگت ورنا ءَ دست چست کت کہ اسپانی پرک ءَ من شمارا گوشاں گوں۔ ورنا ءَ اسپانی پرک ءُ تپاوت گوشتنت۔ بادشاہ ءَ آ چہ بندیجاہ ءَ آجو کت ءُ وتی زامات کت۔ ءُ ایدگہ روچ ءَ ڈول ءُ چاپ ءُ شادہی بوت۔ بادشاہ ءِ جنک ءِ آروس گوں قیدی ورنا ءَ بوت۔ میرو ءَ کسہ آسر کت ءُ دیم گوں بادشاہ ءِ جنک ءَ کت۔ جنک ءَ دست پہ وتی میانتاک ءِ برات ءِ نیمگ ءَ اشارہ کت کہ گوں میرو ءِ ہمراہی ءَ بادشاہ ءَ ہمراہ کتگ ات۔ جنک ءِ میانتاکی برات ءَ پسو دات نہ کت۔ گوہار چہ وتی جاہ ءَ پاد اتک ءُ اوشتات، پہ گیگ وتی میانتاکی برات ءِ گوش ءِ بن ءَ شت کشتی، چار ءُ پنچ ترندیں شامات ءُ گوشتی کہ وانگ ءُ زانگ ءِ وہد ءَ تو ہچ نہ ونتگ کہ من بادشاہی چکے آں۔ انوں تو اے جست ءِ پسو ءَ دات نہ کن ئے، باندا بلکیں منی پت ءَ ترا بادشاہی دات ءُ تئی نام ءَ کت۔ تو سکیں نالائکے ئے۔ تو چی گیش ءُ گیوار ءُ پیسلہ کت کن ئے؟ چہ بچک ءِ گوہار ءِ اے گپ ءُ ہبراں میرو گلا بال بوت کہ اے دومی شپ انت جنک گپ ءُ ہبر کنت۔ میرو ءَ چہ جنک ءَ جست کت کہ گڑا آ ورناہ ءَ چون زانتگ کہ اسپانی پرک ءُ تپاوت چی انت، مات کجام انت ءُ چک کجام انت؟ بادشاہ ءِ جنک سکیں دانائی ات ءُ سکیں وش رنگ ءُ وش گالوار ءُ وش آوازے ات۔ جنک ءَ درائینت کہ پرک آسان انت، ہر دلوتے چہ دپ ءُ دنتان ءَ زانگ بیت۔ بادشاہ ءِ جنک قیدی ءَ سوج دنت کہ تو بگوش کہ دو سر کاہ بیاریت، اسپانی دیما بدیت، گڑا من شمارا اسپانی پرک ءَ گوشاں گوں۔ بادشاہ حکم دنت، ہما این ءَ دو سر کاہ کارنت، اسپانی دیما دئینت۔ دوئیں اسپ کاہانی ورگ ءَ لگ انت۔ یک اسپے کاہاں پیسرا وارت ءُ دومی اسپ کاہاں کمکے دیرترا وارت ءُ ہلاس کنت۔ قیدی ورنا بادشاہ ءَ گوشیت کہ اے اسپ ءَ کہ کاہ پیسرا وارتگ انت، اے چک انت۔ آ کہ کاہی دیرا وارتگ انت، اسپ ءِ مات انت۔ میرو ءَ گوشت، ہو، تو راست گوش ئے، پسو ہمش انت۔ میرو ءُ جنک ءِ میانتاکی برات چہ جنک ءِ وابجاہ ءَ پاد اتکنت ءُ شاہی دربار ءَ اتکنت۔ دربار ءِ وہد ءَ بادشاہ اتک، میرو ءَ گوشت، بادشاہ سلامت، تئی ماہیں جنک ءَ گپ ءُ ہبر کتگ، من آئی ءِ گپ ءُ ہبر پرمائینتگ۔ بادشاہ ءِ میانتاکی بچک ءَ گواہی دات کہ او من پہ، منی گوہار ءَ گپ ءُ ہبر کتگ، بلے آئی ءَ منی گوش بن ءَ چار ءُ پنچ شامات جتگ ءُ ہما انت کہ منی گوش ءِ بن ایج ایج کنگا انت۔ بادشاہ پدا ابکہ ءُ حیران بوت کہ چون منی جنک وتی برات ءَ شامات جنت، اے بوت نہ کنت، چیا کہ منی جنک باز گران ءُ وشروئیں جنکے۔ بادشاہ پدا باور نہ بوت ءُ گوشتی کہ شما دوئیں دروگ بندیت، منی جنک چشیں جنکے نہ انت۔ بادشاہ حکم دات کہ منی اے میانتاکی بچک ءَ قیدانے ءَ برت، قید بکنیت ءُ میرو سوداگر ءِ سرا برت ءُ ماڑی ءِ دیما لونجان کنیت۔ دربار ءِ وزیر ءَ گوشت، بادشاہ سلامت، پاکیں ہاوند شمارا عمر ءِ دراج بدیات، شما اشاں پہل بکنیت۔ انشپی وتی سیمی بچک ءَ ہمراہ بکن، بلکیں تئی جنک ہبر کنت۔ بادشاہ یکبرے وزیر ءِ نیمگ ءَ چارت ءُ وزیر ءِ گپ آئی ءَ دوست بوت ءُ منتی۔ وتی بچک ءَ ہکل دئیگ ءَ لگت، تو سکیں نابودی ئے۔ میرو دل ءِ تہا پگرمند ءُ پریشان بوت کہ دومی شپ انت جنک ہبر کنت، بلے بادشاہ باور نہ کنت۔ بلے میرو دگہ ہچ راہ نیست انت۔ جنک ءَ ہبر پرمائینگ یا وتی عیشی سر ءِ بائینگ۔ میرو شت شاہی مہمانانہ ءَ وپت، بلے میرو ءَ واب نیتک و آ لیٹت اے کشا و لیٹت آ کشا۔ گوشے واب گوں میرو ءَ زہر ات۔ آئی ءَ چم مچ کتنت، بلے آئی ءِ کنٹ چہ تہا آگہ ات۔ آئی ءَ جنک ءِ پسو یاد اتکنت و جنک ءِ وشیں بچکند و شیرکنیں آواز و گالوار ءِ ترانگاں کپت۔ میرو ءِ دل وش و شادان بوت۔ آ وتی دل ءَ وت تسلہ دئیگ ءَ لگت و دلی پہ واب ءَ دات و آ واب کپت۔ ظہر ءِ وہد ءَ کنورجاہ ءِ بادشاہ ءِ نوکراں میرو چہ واب ءَ پاد کت، چہ بادشاہی وان ءَ ورگ و چرگ اش دات۔ میرو ءَ ہر لنکہ چست کت، آئی ءِ دوشیگیں جنک ءِ گپ و شامات یاد اتکنت کہ آئی گالوار و آواز باز وش و شیرکن اتاں، بلے آئی شاماتانی تواراں یک ترسے گون و ہمراہ ات۔ میرو ءِ دل ءِ تہا ترس و دوستی دوئیں ہمراہ اتاں۔ آ جنک ءِ شررنگی و ڈولداری ءِ سرا عاشق بوتگ ات، بلے آئی ءِ ترندیں شہماتانی تواراں کہ آئی ءَ وتی برات ءَ جتگ اتنت، میرو ءِ دل ءِ تہا ترسے دور داتگ ات و میرو ءِ دل ءِ تہا چو گلاب ءِ کنٹگاں کہ گلاب ءِ پاسپان اتاں۔ برے برے ترندیں گوات کشیت، کنٹگ گلاب ءِ پلاں ٹپی کننت۔ میرو گوشے چو گلاب ءِ پلاں آئی ءِ دل چہ تہا ٹپی ات۔ میرو ہمے ہیالانی تہا اژناگ ات کہ شپ بوت و بادشاہ ءَ وتی کستر کستریں بچک سیمی شپ ءَ میرو ءِ ہمراہ کت۔ میرو گوں بادشاہ ءِ کستریں بچک ءِ ہمراہی ءَ جنک ءِ وابجاہ ءَ سر بوتنت۔ میرو ءَ یک سارتیں گینے کشت و وتی تہ ءِ انسان چت و یکجاہ کت۔ انچش کہ میرو ءِ چم پہ جنک ءَ کپتنت، میرو کمکے نہ بوت کہ بے ہوش بہ بیت۔ جنک ءَ وتا انچو سمبہینتگ ات کہ گوشے آزمانی پری ات و جنک ءِ دم و رو وشتر اتنت۔ میرو ءَ چہ وتی وشیں دیدگاں جنک چارگا ات۔ میرو ءَ پہ وشیں بچکندے جت و جنک ءِ نیمگ ءَ چارت و میرو چہ باتن ءِ تہا گلا بال بوت۔ مرچی جنک ءَ وت اشارہ کت کہ بنند ات و آ نشتنت۔ کستریں برات حیران بوت کہ منی گہار ءَ ہچبر ہبر نہ کتگ و ہچبر اشارہ ہم نہ داتگ، بلے مرچی آ اشارہ کنگا انت۔ کستریں برات ءِ دل ہم وش بوت کہ باز و مزنیں مدتے ءَ رند آئی ءِ گہار وش و شادان ات۔ کستریں برات ءَ باز گپ جت، بلے گہار ءَ پسو نہ داتنت۔ بلے آئی ءَ بچکندت و گوں وشیں تباں آیاں چارگ ءَ لگت۔ میرو ہم دل ءِ تہا وشیں مارشتانی آماچ ات۔ جنک ءِ وابجاہ ءِ وشیں بوانی آتار ات و ایدگہ نیمگ ءَ ہشکین و تازہیں میوہ و نیوگ ایر اتنت۔ میرو ءَ گمان بوت کہ آ ہیالانی گلباگ ءِ تہا انت، بلے پدا وتا دست پر کتی۔ آ دلجم بوت کہ آ دلدل ءَ بادشاہ ءِ بادگیر و ماڑی ءِ تہا گوں آئی کستریں بچک و جنک ءَ گوں ہمدیوان انت۔ میرو گپا ات، بلے جنک چو بت ءَ میرو ءَ چارگا ات۔ میرو ہم آئی ءِ وش و ڈولداریں دیدگاں چارگا ات۔ مرچی میرو وتا آئی ءِ چم و دیدگانی تہا گندگا ات۔ میرو چہ دل ءِ تہا ناچ و سہبت کنگا ات۔ بلے وہدے کہ آئی ءَ جنک ءِ شاماتانی توار یاد اتکنت، میرو کمکے دلتپرکہ بوت کہ چو مہ بیت مرچی منی گوش ءِ بن ءَ جنک ءِ شامات توار بکننت۔ میرو ءَ وتی پرمہریں دیدگ چست کتنت و پہ مہر ءِ دیدگاں یکبرے پدا جنک ءَ چارگ ءَ لگت۔ میرو ءَ دو سے رند ءَ جنک چارت، جنک ءَ ہم پہ وشیں رو و وڑے ءَ وتی دیدگ پہ میرو ءَ شانک داتنت و آ دوئیں مہر ءِ بندیک ءَ بندوک بوتنت۔ دنیا گوشئے ڈولدار بوت۔ میرو ءِ ترس چہ دل ءَ در اتک و میرو پہ گیگ و گم نشت و گپ ءَ لگت۔ بلے جنک بس پرمہریں دیدگاں آئی ءَ چارگ ءَ ات و دگہ گپ و ہبر نہ کنگ ءَ ات۔ جنک ءِ کستریں برات ءَ گوشت کہ منی گہار ءَ گیدی کسہ سک باز دوست بیت۔ تو یک گیدی کسہ یے بیار، بلکیں منی گہار گپ و ہبر بکنت۔ میرو ءَ پدا ہما دوشیگیں کسو بنگیج کت کہ آسر و ہلاس نہ بوتگ ات۔ میرو ءَ گوشت، بادشاہ ءَ کئیدی زامات کت و آروس دات۔ درستیں ڈیہہ ءَ اے ہبر شنگ بوت کہ بادشاہ ءِ شررنگیں جنک یک کئیدی ءَ کٹتگ۔ ہمے ہبر دگہ ملکے ءِ بادشاہ ءِ گوشاں کپت و آئی ءَ ہم جنکے است ات۔ آ ہمے بادشاہ ءِ گورا اتک کہ اشکنگ ءَ تو یک قیدی یے وتی زامات کتگ، باز جوانیں زانتکار و کواسے۔ زاناں ترا بادشاہی چک و بچک دست نہ کپتگ کہ تو یک قیدی یے وتی زامات کتگ؟ بادشاہ ءِ گورا پسو نیست ات۔ بس بادشاہ ہمے گوشت کہ اے یک زانتکاریں کواسے و دومی من وتی جنک پہ شرط ءَ ایر کتگ و آئی ءَ منی جنک پہ شرط ءَ کٹتگ۔ اگاں من مہ داتیں، سجہیں ملک ءِ مہلوک و مردماں من ءَ بدقول گوشتگ ات۔ اے بادشاہ ءِ دل ہم مان بوت کہ من ہم وتی جنک ءَ شرط ءِ سرا ایر کناں۔ اے بادشاہ ءَ دارے گون ات۔ آئی ءَ گوشت کہ ہرکس بزانت اے دار ءِ سر کجام انت و بن کجام انت، من آئی ءَ وتی زامات کناں و گوں وتی جنک ءَ آئی ءَ آروس دیاں۔ بزاں منی جنک ہمائی ئیگ انت۔ درستیں دربار ءِ نشتگیں مردماں نزانت کہ دار ءِ سر کجام انت و بن کجام انت۔ ایدگہ روچ ءَ جار جناں سجہیں جاہاں جار شنگ کت، بادشاہی بچک اتکنت، جوان و ڈولداریں ورنا اتنت۔ ایدگہ ورنا و پیر و کماش و نیکراہ و پکیر و میا و سوداگر و باپاری و شپانک و گووال ہر وڑیں مرد اتکنت، بلے دار ءِ سر و بن کس ءَ نزانت۔ بادشاہ ءَ گوں وتی مہمانیں بادشاہ ءَ گوشت کہ من وتی زامات ءَ کاراں، اگاں عاقل و دانائے تئی دار ءِ سرا درگیجیت و دنت، اگاں نہ گڑا من وتی قیدی زامات ءِ سرا بران و بادگیر ءِ دروازگ ءِ دپ ءَ لونجان کناں، تانکہ دگرے مہ گوشیت کہ تو قیدی وتی زامات کتگ۔ بادشاہ حکم دات کہ منی زامات ءَ دربار ءَ بیارت۔ ہما این و ساعت ءَ نوکر و کارداراں زامات دربار ءَ آورت و سر کت۔ بادشاہ ءَ گوشت، من تئی سک باز ستا و وزبت کتگ کہ منی زامات سکیں دانائے، مرچی تئی چکاس انت۔ اے بادشاہ کہ منی گورا نشتگ، وتی جنکے پہ شرط ءَ ایر کرتگ و ایشی ءَ دارے گون انت و گوشیت کہ ہرکس ایشی ءِ سر و بن ءَ زانت کہ دار ءِ سر کجام انت و بن کجام انت، وتی جنک ءَ گوں آئی ءَ زامات کناں۔ اگاں تو زانت کہ دار ءِ سر کجام انت و بن کجام انت، اے بادشاہ ءِ جنک ہم تئیگ انت۔ ایشی جنک ہم گوں ترا آروس کنت انت۔ اگاں تو نزانت و بادشاہ ءِ دیم ءَ تو من ءَ شگانی کت، گڑا من تئی سرا بران و دروازگ ءِ دپ ءَ لونجان کناں۔ بادشاہ ءِ زامات زانتکارے نہ ات و ناں کہ دانائے ات۔ آئی ءِ شلوار چو کمکے نمب بوت و آ کمکے نہ بوت کہ دلترک بہ بیت۔ بلے آئی ءِ بہت و طالع و قسمت ہمراہ اتنت۔ آئی ءَ زانت کہ اے جست ءِ پسو ءَ منی لوگ بانک زانت۔ اگاں نہ منی سر باندا دروازگ ءِ دپ ءَ لونجان بیت۔ آئی ءَ گوشت کہ شما من ءَ یک روچے مہلت ءَ بدیت۔ باندا سہب ءَ من شمارا پسو ءَ دیاں۔ آ پریشان حالی چہ بادشاہ ءِ دربار ءَ پاد اتک و وتی جنین و لوگ بانک ءِ گورا شت۔ جنین ءَ دیست کہ منی لوگ واجہ سک پریشان انت۔ آئی ءَ جست کت کہ تو چے چو مونڈار و پریشان ئے؟ گوشتی، ترا چی بگوشاں؟ تو زان ئے تئی پت ءِ مہمانیں بادشاہ وتی جنک پہ شرط ءَ ایر کرتگ کہ ہرکس آئی جست ءِ پسو ءَ بزانت، آ وتی جنک ءَ ہمائی ءَ گوں آروس دات۔ تئی پت ءَ منا گوشت کہ سجہیں ملک ءِ مردماں آئی جست ءِ پسو نزانتگ۔ من ہم بادشاہ ءِ جست ءِ پسو ءَ نزاناں۔ من زاناں تئی پت باندا سہب منی گردن ءَ بریت و ماڑی ءِ دروازگ ءَ لونجان کنت۔ جنک ءَ وتی لوگ واجہ چارت، جنک سکیں دانائے ات۔ آئی ءَ وتی دوستیں مرد پہ وشیں وڑے ءَ چارت و یک وش و شیرکنیں بچکندگے جتی و پدا گوشتی کہ منی ساہ و نپس، تو ہچ پریشان مہ بو۔ بس تو بگوش جست چی یے کہ بادشاہ ایر کتگ؟ آئی ءَ گوشت، بادشاہ دارے گون انت کہ سر و بن یک انت۔ کس نزانت کہ دار ءِ سر کجام انت و بن کجام انت۔ جنک ءَ پدا بچکندت و گوشت، نہ کرزاں منی جان و منی ساہ و نپس۔ تو بس پہ ہمشی پریشان ئے؟ جان من، تو پریشان مہ بو۔ من ترا گوشاں گوں۔ جنین ءَ وتی دوئیں دست مرد ءِ گردن ءَ لوپ کتنت و پہ مہر آئی ءِ چارگ ءَ لگت و پدا آئی سوج دات کہ سہبی تو وہدے دربار ءَ روئے، گڑا آیاں مئے ماڑی ءِ تالاپ ءِ گورا بیار و ہمے دار ءَ تالاپ ءِ آپ ءِ تہا دور بدے۔ دار ءِ سر سبکتر انت، پیسر در کیت و تو آیاں بگوش کہ اے دار ءِ سر انت۔ مرد ءِ ایمان سلامت بوت و آ چہ باتن ءِ تہا شادان بوت۔ آئی ءَ شپ ءَ گوں جنین ءَ شادہی کت و سہب ءَ بادشاہ ءِ دربار ءَ شت۔ وتی جنین ءِ سوجانی پدا آئی ءِ دوئیں بادشاہ ءُ ایدگہ وزیر ءُ گزیر ءُ قاضی ءُ درباری ءُ آیانی چاپلوس درست ماڑی ءِ تالاپ ءِ کرا مچ کتنت ءُ ہما دار تالاپ ءِ آپ ءِ تہا دور دات۔ دار ءِ سر پیسر ءَ در اتک ءُ آئی ءَ گوشت کہ دار ءِ سر اش انت۔ دوئیں بادشاہ دل ءَ وش بوتنت۔ آ بادشاہ دل ءَ وش بوت کہ منی جنکے کٹتگ ءُ اے بادشاہ ءِ دل ہم وش بوت کہ منی زامات دانائے۔ دو سے روچ ءَ رند مرد ءَ اے بادشاہ ءِ جنک ہم گپت ءُ سانگ کت۔ آروس ءَ ڈہل ءُ چاپ بوت، مرد ءِ تالہ ءُ بات دوئیں زور اتنت۔ آئی ءَ وتی دوئیں جنین یکجاہ کتنت ءُ برے اے بادشاہ ءِ ماڑی ءَ اتکنت ءُ برے آ بادشاہ ءِ ماڑی ءَ شتنت۔ وہد روان ات۔ یک روچے مرد ءِ دوئیں جنین وت ماں وت ءَ گپ ءُ رپ ءَ اتنت کہ کستریں جنین ءَ گوں وتی اپوگ ءَ گوشت کہ مئے مرد چہ کجام ٹک ءُ کٹم ءَ انت؟ چہ کار کنت؟ اولی مستریں جنین ءَ گوشت کہ اے یک باز وشیں گپے تو کت۔ منی دل ءَ دیر انت کہ من بزاناں کہ مئے مرد ءِ ذات ءُ ذریت چی انت ءُ چہ کار کنت۔ بلے منا اے گپانی جست کنگ ءَ دل نہ بوتگ کہ جست بکناں کہ تو چہ کجام ٹک ءُ کٹم ءَ سیادی کن ئے۔ آئی ءَ وت ہم ہچ نہ گوشتگ۔ کستریں جنین ءَ گوشت، باندا ما ءُ شما ہمراہ بیں، آئی ءَ جست کنیں۔ دومی وت زانگ بیت کہ مئے لوگ واجہ چہ ذاتے، واجہے، دہکانے، لوڑی ءُ استائے یا کہ زرگر ءُ درزیے یا دارتراش ءُ بزگرے یا شکاری ءُ ڈہلی ءُ سرنائی ءُ بورتاچے۔ آ بادشاہ ءِ دربار ءَ شتنت ءُ کمکے نشتنت، مرد ءَ ہچ نہ گوشت۔ جنین ءَ ہر جستے کہ کت، پسوی داتنت۔ آ زرگرانی دکان ءَ شتنت، سہت ءُ زیور ءُ سہر زرت، مرد ءَ ہچ نہ گوشت۔ سجہیں بازار آیاں سیل کنان کت، بلے مرد ءَ ہچ نہ گوشت۔ دوئیں جنیناں آ بادشاہ ءِ باگ ءَ برت۔ آ سیل کنان بوتنت ءُ نیوگ ءُ درچک ءُ دار ہست ات، بلے مرد ءَ ہچ دوست ءُ پسند نہ بوتنت۔ آ سئیں ہمے باگ ءِ تہا روان اتنت کہ باگ ءِ گڈسرا بازیں درچکے ہست ات۔ کنر ءُ کلیر ءُ کہیر ءُ داز ءُ پرک ءُ پیش ءُ گز اتنت۔ مرد ءَ ہمے درچک چاران کتنت ءُ مرد ءَ یک بلاہیں گزے دیست، مرد ہمے گز ءَ چارگ ءَ لگت ءُ وتی دوئیں جنیناں گوشگ ءَ لگت کہ اے گز ءِ دار ءَ برئے ءُ دارتراش ءَ بدئے، اے باز وشیں چیزے در کئیت۔ میرو ءَ دیم گوں جنک ءَ کت کہ اے وشیں چیز چی بیت ءُ اے دوئیں جنینانی مرد ءِ ذات چہ ذاتے؟ جنک ءَ وتی کستریں برات ءِ نیمگ ءَ اشارہ کت۔ میرو ءَ بادشاہ ءِ کستریں بچک جست کت کہ میرو ءِ سیمی شپ ات۔ جنک ءِ کستریں برات ءَ راستیں پسو دات۔ جنک چہ گل ءَ بال بوت، ہبر ءَ لگت، شاباش! تو منی پت ءِ پشپد ءُ جاہ ءَ گپت کن ئے ءُ تو اے ڈیہ ءِ بادشاہی ءِ لائق ئے، تو کرز ئے۔ جنک پرمہریں دیدگ ءَ میرو ءَ چارگ ءَ لگت ءُ یک وشیں بچکندے جتی۔ میرو چہ گل ءَ بال ءُ شادان بوت۔ جنک ءُ میرو گپ ءُ ہبر ءَ لگتنت۔ بادشاہ ءِ کستریں بچک چہ گل ءَ تچان تچان وتی پت بادشاہ ءُ مات شاہبانک ءَ ہال داتنت۔ بادشاہ گوں شاہبانک ءَ گل ءَ بال پہ تچانی وتی جنک ءِ وابجاہ ءَ اتکنت۔ میرو ءُ جنک گپ ءُ ہبر ءَ اتاں۔ بادشاہ باز وش بوت۔ آئی ءَ میرو وتی زامات کت ءُ ڈہل ءُ ڈوم بوت۔ بادشاہ ءَ میرو گوں وتی جنک ءَ آروس دات۔ بادشاہ ءِ جنک سکیں ڈولدار ءُ وش رنگ ءُ وش لسانیں جنکے ات۔ میرو ءِ بہت ءَ جاہ کتگ ات۔ میرو ءَ گوشئے زکے گوں روگن ءَ چتگ ات۔ میرو گوں وتی سرریچیں مہراں جنک مہر ءِ ماریگ ءَ جماز کتگ ات ءُ بادشاہ پہ وتی جنک ءَ بادگیرے گوں ہور دگہ بادگیرے ءَ اڈ کتگ ات ءُ آئی ءِ تہا 300 نوکر ءُ 300 مولد ءُ کاردار مان کتگ ات۔ آروس ءَ رند میرو گوں بادشاہ ءِ جنک ءَ ہمے نوکیں ماڑی ءَ اتکنت۔ جنک ءَ میرو سک دوست بوت ءُ ہمک شپ پہ آیاں نوکیں تام ءُ لذتے گون ءُ ہمراہ ات ءُ ہمک شپ نوکیں کسہے جوڑ بوت ءُ یک ناسرجمیں داستانے بنگیج بوگ ءَ ات۔ دیم ءَ چی بیت؟ میرو چونیں کسہے بنگیج کنت؟ واجہ علی جمعہ زامرانی کسہاں چونیں دروشمے نبشتہ کنت؟ ودار بکنیت۔ شمئے لک لک دو لک منتوار۔